آئون اڃا ڳالهه ڪيان ٿي ته توهان کي باهه ٿي لڳي. اي مريئي! باهه لڳي توهه جي سر کي، مون کي ڪڄاڙي لاء پئي پٽين، مون توهه جو ڪڄاڙو ڪيو آهي، هان؟ اي مئا، او جانل ۽ ڀورل، اي منهنجي ڀاڻيجي کي روڪي ڇڏيو آهي، اي اهو ٿي ڳالهه ڪريان. ڪين روڪيندا ڪين، هو اهڙا ماڻهو ڪينهي. اي آئون پاڻ به گمراهه وئي آهيان، او هيڪي جي ٻي پيا ڪن. اي تون ڪيئن ٿو چوين ته هو ڪين روڪيندا، ڪين روڪيندا. اي سڄو رولو تو منجهه آهي نڀاڳي. عزت ڏئي عزت وٺبي آهي. جهيڙي سوا ٻي ڳالهه آئي وات ۾. اي مئا نڀاڳا، اي آئون توکي جهيڙيڪار ٿي نظر اچان هين؟ اي ائين ڳالهائين ٿو نه، اي ويلڻ کڻي اچي وٺئي نه، اي جيڪا هڏي چرئي ٿي نه، اي انهيء کي به ڪٽي ڪٽي جهوري ڇڏيئي. اي رن رن، اڄ تنهنجي وري ڦٽي آهي، ڦٽي آهي تنهنجي. هي ڳالهه ڪيان ٿي سچي ته موئي کي مرچ ٿي لڳي. رن، منهنجي سر تان هي ڪروڌ ڇڏ، نه ته اهڙو ڪٽيندوسين جو ياد رکندينء. اي ڪيئن به ڪري آء، ڪيئن به ڪري، اي مون کي منهنجي ڀاڻيجي ڪوٺي آڻي ڏي آء. ويندس ويندس، تون مر مه، مون کي ماني ڏي، بک لڳي آهي. اي هڪ ته هن موئي کي لنگهڻ نٿو ڇڏي، سڄو ڏينهن ماني ڏي، اي مون کي منهنجي ڀاڻيجي ڪوٺي آڻي ڏي، سٺو نه ٿيندو جانل سان. ها ها، جانل کي تون ماري ڇڏجين. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.